دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوش دارگا ئے، دراہ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت دنیا ءِ 10 کوہنتریں زبان کہ انگت اشانی تہا ہبر کنگ بیت۔ نبشتہ و خیال لانی سلینگر ئیگ انت و بلوچی ءَ رجانک کتگ انت واجہ تاج بلوچ ءَ۔ و منت و مہروانی بلوچستان ٹائمز و چہ گوادر ءَ جمیل امام ءِ شونکاری ءَ درآؤکیں ماہتاک سچکان ئیگ انت۔ زبانانی ارتقا چو زندمانی ءِ ارتقا ءِ پیما انت کہ پہ اہوتی نسل پہ نسل دیما روان کنت و چوشیں ہچ چیدگے نیست کہ تو بگوشئے ادا یک زبانے چہ دومی زبان ءَ جوڑ بیتہ۔ پمشکا چو گوشگ نہ بیت کہ یک زبانے چہ دومی زبان ءَ حق و دل کوہنتر انت، اے درست ہمینچو کوہن انت چو کہ انسانیت ءِ جند۔ بلے پدا ہم جہل ءِ اے زبانانی بارو ءَ گوشنت کہ اے کمے خاص انت پہ وتی کوہنی ءَ و ہمے چیز اشاں چہ اے دگہ درستاں جتا و گستا کنت۔ ہمے دہیں زبانانی نام چو اے وڑا انت، اولی عبرانی، دومی تامل، سیمی لیتوانی، چارمی کوہنیں پارسی یا پہلوی، پنچمی آئس لینڈک، ششمی مقدونیائی، ہپتمی باسک، ہشتمی فنش، نہمی جارجیائی و دہمی آئرش گیلک۔ اولی عبرانی۔ عبرانی ءِ مثال عجب انت، اے یک برے 400 عیسوی ءَ چہ عام استعمال ءَ گار بیتگ، بلے دنیا ءِ درہیں یہودیانی مذہبی عبادت و مذہبی رسمانی زبان ءِ بستار ءَ زندگ بیتگ۔ پدا 19می و 20می کرن ءَ گوں زیونزم ءِ سر ءِ چست کنگ ءَ عبرانی زبان ءِ زندگ کنگ ءِ کار پدا بندات کنگ بوت، دانکہ اسرائیل ءِ سرکاری زبان جوڑ بوت۔ نوکیں عبرانی چہ بائبل ءِ کوہنیں عبرانی ءَ سک باز جدا انت، بلے عبرانی ءِ ہبر کنوک یہودیانی مذہبی کتاب کوہنیں عہد نامگ ءِ تہا نبشتگیں درہیں گپ و نبشتاں شری سرا سرپد بنت و زاننت کہ بائبل ءِ تہا چے نبشتہ انت، چو کہ نوکیں عبرانی ءِ ہبر کنوکاں یک وہدے یدش زبان ءَ ہبر کتگ، پمشکا نوکیں عبرانی ءِ سرا یہودیانی زبان ءِ اثر سک باز انت۔ دومی تامل، تامل کہ ایشی ءَ 780 لکھ مردم ہبر کنت و سری لنکا و سنگاپور ءَ سرکاری زبانی ءِ بستار ءِ واہند انت، یکیں عہدی زبان انت کہ نوکیں جہان ءَ پش کپتگ۔ و اے چہ زبانانی دراوڑی خاندان ءَ انت۔ دراوڑی خاندان ءِ تہا باز زبان انت کہ زرباری و رودرتکی ہندوستان ءَ کارمرز بنت۔ و تامل ماں ہندوستان ءَ تامل ناڈو ریاست ءِ ہم سرکاری زبانے۔ پولکاراں 300 سال پیش چہ حضرت عیسی علیہ السلام ءَ تامل زبان ءِ نبشتہ دست کپتگ انت و اے زبان ہما انت کہ یکوئی زندگ انت۔ و تامل چو ہندوستان ءِ ایدگہ قدیمیں زبان سنسکرت ءِ رنگ ءَ نہ انت کہ 600 سال قبل چہ مسیح ءَ چہ گپ و رپ ءَ گار بوت و تہنا مذہبی رسماں پش کپت۔ تامل زبان یکوئی دیم ءَ روان بیتگ و مرچی دنیا ءِ 20می مستریں زبان انت۔ سیمی لیتوانی۔ یورپی زبان گیشتر زبانانی انڈو یورپی خاندان ئیگ انت، بلے کساس 3500 سال پیش چہ حضرت عیسی علیہ السلام ءَ اے زباناں سدگ بندات کت و جرمن، اٹالین و انگلش ءِ پیمیں بازیں زباناں بدل بیاں بیتاں کہ اشانی تہا ہما دراہیں بنیادی مشترکیں چیز گار بیاں بیتاں کہ یک وہدے انڈو یورپی خاندان ءِ زبانانی تہا یک اتاں۔ پدا ہم انڈو یورپی زبانانی بالتک کٹم ءِ زبانی تہا ہما دراہیں بنیادی چیز مان انت کہ زبان زانت اشاں پروٹو انڈو یورپی زبانانی خاصیت گوشاں۔ پروٹو انڈو یورپی زبان ءِ بابت ءَ گوشنت کہ 3500 سال ءَ پیسر اے زبان ءَ ہبر کنگ بیتہ، باریں کجام سبب بیتگاں، بلے لیتوانی زبان چہ وتی ایدگہ تریزتک و ناکوزتکاں گیشت و پروٹو انڈو یورپی زبان ءِ توار و گرامر ءِ رہبندی داشتاں، پمشکا دنیا ءِ درستاں کوہنتریں زبانانی تہا شمار بیت۔ چارمی کوہنیں پارسی یا پہلوی۔ اگاں شما کوہنیں پارسی یا پہلوی ءِ نام نہ اشکتہ، گڑا اے زبان ءَ دگہ بازیں ملکاں ابید ایران، افغانستان و تاجکستان ءَ ہبر کنگ بیت۔ شما بلکیں پرشین اشکتگ، اصل ءَ یکیں زبان انت گوں دگہ دگہ ناماں۔ فارسی اصل ءَ کوہنیں فارسی ءِ اوبادگ انت۔ کوہنیں فارسی پارس ایمپائر ءِ زبان بیتگ۔ نوکیں پارسی ءَ کساس 800 عیسوی ءَ وتی شگل گپتگ ءُ آ چیز کہ ایشی ءَ را ایدگہ بازیں نوکیں زبانی ءَ چہ جتا ءَ کاں، آ اش انت کہ ایشی تہا تبدیلی سک باز کم بیتگ۔ فارسی ءَ ہبر کنوکے مرچی ہم 900 عیسوی ءِ نبشتہ ءَ چست کت ءُ چہ انگریزی ءِ ہما وانوک ءِ نسبت ءَ گوں کمتریں جنجالی ءَ ونت کنت کہ مرچی شیکسپیئر ءِ نبشتہ ءَ بوانی۔ پنچمی آئس لینڈک۔ آئس لینڈک ہم انڈو یورپی زبانے، بلے چہ جنوبی جرمنک کٹم ءَ۔ انگریزی ہم جرمنک کٹم ءِ زبانے، بلے روکپتی جرمنک کٹم ءَ انت۔ بازیں جرمنک زبان ءَ وتی تبدیلی ءِ دراہیں راہ پچ کتگ انت ءُ بازیں کوہنیں خاصیت ببا داتگ انت۔ شما بلکیں اے ردا داں ہما وہد ءَ چیزے نہ اشکتگ داں کہ لاتین یا سلاوک نہ ونتگ، بلے آئس لینڈک سک پہ کوہن دوستی ءَ دیما روان بیتگ ءُ بازیں خاصیتے وتی تہ ءَ برجاہ داشتگ۔ 14می داں 20می کرن ءَ ڈینش حکمرانی ءَ ہم اے زبان ءِ سرا بازیں اثرے کت نہ کتگ ءُ دنیگا گیشتر ہما رنگا انت کہ نورس ءِ درآمداں اے زبان وتی ہمراہی ءَ آورتگ۔ اے زبان ءِ وانوک مرچی ہم وتی زبان ءِ ہما عہدی نبشتہاں بے جنجالی ءَ ونت کننت کہ 100 سال پیسرا نبشتہ کنگ بیتگ انت۔ ششمی مقدونیائی زبانانی سلاوک خاندان کہ ایشی ءِ باسکانی تہا روسی، پولش، چیک، کروشیائی ہم ہوار انت، رندتری ءُ نوکیں خاندانے۔ اشانی چہ ہواریں پشپد یا پروٹو سلاوکا گوں سدک ہما وہدا بندات بوت، وہدے سیریل ءُ میتھیوڈیس ءَ زبان اسٹینڈرڈ کت کہ رندا کوہنیں چرچ سلاوک ءِ ناما زانگ بوت۔ پدا نومی کرنا وہدے آ سلاواناں پہ عیسائی کنگا دیم پہ گوریچانا شتاں تہ زبان اش گوں وت برت گوں۔ آ کم ءُ گیش چہ یونان ءِ گوریچانا اتکگ اتاں۔ ہمے جاگہ کہ مرچاں میسیدونیا یا ریپبلک آف میسیدونیا گوشگ بی، مقدونیا بہ ہمراہ وتی نزیکیں سیادیں زبان بلگاریا گوں مرچیگیں کوہنیں چرچ سلاونکا نزیکتریں زبان۔ مقدونیائی ءُ بلگاری ءِ تاریخی یا راجدپتری سیادی ءِ سرا بازیں کمنٹانی بنیادا ما چہ کلچر ٹرپ ءِ نیمگا اے گوشگ لوٹیں کہ بازیں پیچیدگیاں ابید ہم چہ دمگا در اکیڈمک تران ہمیش انت کہ مقدونیائی ءُ بلگاری دو آجو ءُ آزادیں زبان انت کہ وتی گالواری بنیاد اش ہم ہست انت۔ ہپتمی باسک۔ باسک زبان یک مزنیں زبانی اسرارے۔ اسپین ءُ فرانس ءِ بازیں باسک مخلوق ءَ اے زبان ءَ ہبر کتگ۔ بلے اے چہ رومن زبان ءَ چو کہ فرانسی ءُ اسپینی ءَ چہ چٹ جتا انت ءُ تقریباً چہ جہان ءِ ایدگہ دراہیں زباناں ہم۔ زبانزانتاں وس کتگ کہ اے گپ ءَ در بگیجنت کہ اے زبان چہ کجا مان انت، بلے ہچ تیوری ءَ اے اسرار ءِ توجیل در نہ گپتگ۔ یکیں چیز کہ پکا انت آ اش انت کہ اے زبان اے دمگ ءَ چہ رومن زبانانی آہگ ءَ پیسر موجود بیتگ۔ بزاں اے زبان ءِ ہبر کنوک اے دمگ ءَ چہ رومنانی گوں لاطینی زبان ءَ آہگ ءَ پیسر اتکگاں، چہ لاطینی ءَ کم کم ءَ فرانسی ءُ اسپینی زبان پیداک بیتگاں۔ ہشتمی فنش۔ فنش زبان داں 16می کرن ءَ نبشتہ کنگ نہ بیتہ، بلے بازیں دگہ زبانانی پیما اشی ءِ تاریخ پشترا روت ءُ اے چہ فنو ارجک زبانانی خاندان ءَ انت کہ اے خاندان ءِ تہا اے زبان ءَ ابید استونیائی، ہنگری ءُ سائبیریا ءِ کسان کسانیں دگہ مخلوقانی بازیں کسانیں زبانے ہم ہوار انت۔ فنش زبان ءِ تہا بازیں بدل زرتگیں لبز ہوار کہ چہ صداں سال ءِ دوران ءَ چہ ایدگہ خاندانی زباناں زیرگ بیتگ انت۔ باز وہدا و فنش ءِ اے بدل زرتگیں لبز ہما اصلی رنگ ءَ برجاہ داشتگ انت کہ زبانانی جنداں ہم ہمے لبزانی اصلیں شکل باہینتگ انت۔ مثال ءِ ہبرا پہ ماتا لبز äiti کہ چہ گوتک زبان ءَ اتکگ کہ نی اے زبان ءَ کس ہبر نہ کنت۔ یا پہ بادشاہ ءَ لبز kunings کہ کوہنیں جرمنک لبزے، بلے نی ہچ جرمنک زبان ءَ نیست انت۔ نہمی جارجیائی۔ کاکاشیا ءِ دمگ پہ زبانزانتاں جنگجاہے۔ کاکاشیا ءِ سئیں دمگ آرمینیا، آذربائیجان ءُ جارجیا ءِ مزنیں زبان چہ زبانانی سئے دگہ دگہ خاندان انڈو یورپی، ترکک ءُ کارتویلین ءَ پیداک انت۔ جارجیائی چہ درستاں مستریں کارتویلی زبان انت ءُ یکیں کارتویلی زبان انت کہ عہدی لبزانکی ءِ واہند انت۔ ایشی ءِ زیبا ءُ جتائیں لبز ہم سکیں کوہنین انت، اندازہ ہمے جنگ بیت کہ سیمی عیسوی ءَ اے لبز چہ ارامی زبان ءَ زیرگ بیتگ انت۔ باسک زبان ءِ پیما تہنا چار کارتویلی زبان ہست کہ جارجیائی مینارٹی مخلوق اشانی تہا ہبر کنت و اے چاریں زبان گوں جہان ءِ دگہ ہچ زبان ءَ سیادی نہ کناں۔ دہمی آئرش گیلی۔ حالانکہ آئرش گیلی زبان آئرلینڈ ءِ یک کسانیں مخلوقے ءِ راجی زبان انت، بلے اشی ءِ راجدپتر سک کوہن انت۔ اے انڈو یورپی زبانانی سیلٹک کٹم ءِ زبانے و ہما جزیرہانی تہا موجود بیتگ کہ نی برطانیہ ءِ تہا انت و آئرلینڈ ءَ ہم چہ جرمنک زبانانی اثر ءَ پیسر ہست بیتگ انت۔ آئرش گیلی ہما زبان انت کہ چہ اشی ءَ اسکاٹش گیلی و ماکس زبان در اتک انت کہ برطانیہ ءِ جزیرہاں آئل آف مین ءِ تہا اے زباناں ہبر کنگ بیتگ۔ بلے آئرش گیلی اے لڑ ءِ تہا ہما زبان انت کہ روکپتی یورپ ءِ درہیں زباناں پیسر ہمے زبان ءِ تہا آ وہد ءِ مزنیں لبزانکے نبشتہ بیتگ۔ ہما زمانگاں کہ ایدگہ درہیں یورپ وتی زباناں ہبر و کنگا بیتگ، بلے نبشتہ لاطینی ءَ کنگا بیتگ۔ آئرشاں ہمے پیسلہ ہما دمان ءَ کتگ کہ ما لاطینی ءِ بدل ءَ وتی جند ءِ زبان ءِ تہا نبشتہ کنگ لوٹیں۔ اللہ ءِ میار ءَ بلوچستان سبز و بلوچی میزران بات۔